جی سائیں، پسینہ بھرپور ہے، گرمی تھڄ عروج تے تھئی کھڑی ہے، بندہ کݙے مرے، فل پسینہ تھی ڳئے، مطلب گرمی فل ہے مظفر ڳڑھ اچ ایں ٹائم۔ ایں ٹائم حبس تھی ڳئی ہے، ہوا بالکل رکی کھڑی ہے۔ اوندے بعد کیا آہدن، پگھرو پاݨی ہے، بندہ بالکل زندگی ہک قسم دی رک ڳئی ہے تھڄ۔ تے ایویں ہی کل جوان جیڑھے نال میں باش لائی ہئی، کل جیڑھی ویڈیو چاڑھیا ہم، الحمدللہ اوں بندے نے بوتل پلائی ہے خوشی اچ۔ تے اور بڑا ہی مزہ آئے کل جیڑھے اساں ڳئے ہاسے ٹیوب ویل تے، بڑا مزہ آیا یار۔ اور انجوائے کیتے تے موسم کوں۔ ایں ٹائم we enjoy کریندے کھڑے ہیں، کوئی ساکوں برا کائنی لڳدا پیا۔ گرمی اچ پسینہ ہے، کیا ہے، پسینہ آ ڳئے تے کوئی غلط ڳالھ تے کائنی، جسم کھل ویندے، کوئی مسئلہ کائنی ہے جیڑھا کہ اساں اے گرمی کوں برداشت نہ کر سڳوں۔ خدا نے آنی جسم جان ہے پئی، ݙتی ہے جان، اور او جان ساݙی گرمی کوں برداشت کریندی پئی ہے۔ کوئی اے جیڑھا وݙا پریشانی والا ایہو کائنی۔ تے حالات اے ہے کہ ہݨ کجھ حالات سدھے تھئے ہن، میرے خیال اچ پٹرول ڈھہہ ڳئے۔ پٹرول تقریباً 60، 70 روپیہ ایٹ اے ٹائم ڈھٹھے۔ تے 300 روپے لیٹر پٹرول تھی ڳئے۔ ایویں ہی 311، 12 روپے لیٹر ڈیزل ہے پیا، 1 لیٹر۔ اور اوندے بعد ہݨ میرے خیال اچ کھاد the rate we ڈھاسی، تلے آسی، گھیو ہے، ہر چیز جڑی ہے یار ڈیزل تے پٹرول نال۔ جیڑھے ڈیزل پٹرول سستا تھیندے، میرے خیال اچ کافی ساریاں چیزاں سستیاں تھی ویندن۔ اے چیزاں جڑیاں ہوئیاں، پٹرول، ڈیزل، اے ہر چیز۔ اگر ڈیزل یعنی تیل سستا ہوسی تے ٻیاں چیزاں وی آٹومیٹکلی سستیاں تھی ویندیاں۔ اگر ڈیزل تے پٹرول مہنگا ہوسی، ظاہری ڳالھ ہے ہر چیز مہنگی ہوسی۔ ہک ہݨ بجلی دا جیڑھا پر یونٹ ریٹ رکھی کھڑن، او تلے کریندے نی یا نہیں کریندے، او خدا ڄاݨدا کھڑے۔ لیکن ایں ٹائم پٹرول تے ڈیزل ڈھہہ ڳئے۔ او کیا سارا دکان دے وچ سولر سسٹم ہے، بجلی ہے کائنا۔ ایں ٹائم پکھے بند تھی ڳئے۔ ولا گرمی بیٹری تے ہے، لیکن او پکھے دا مسئلہ تھیا، او بݨواوݨا چاہیدا۔ بیٹری والا سسٹم رکھی تے کھڑے ہیں، بیک اپ سسٹم، جیڑھا شام کوں بلب وغیرہ ٻلن، بلب ٻلدے کھڑن ایں ٹائم دکان ہے، کوئی اے جیڑھا مسئلہ کائنی، کوئی تھا جو بجلی سسٹم ہے جیڑھا ختم تھی ویندے، قطعی طور تے اوں کائنی۔ بقایا بس جیڑھا آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ اے اچھا، اے فقرہ نہ میں کروکاں، اے سݨدا ہم ہن اتے ریڈیو پاکستان ملتان دے اتے، او ملتان ہوندا 2018 دے وچ، ہوں ویلے میں کلھا ہوندا، چھوٹا ریڈیو ہوندا، اوندے اتے میں ہینڈ فری لا تے سݨدا ہم۔ رات دے 11، 11 وڄے تک ریڈیو سݨدا ہم، بڑا مزہ آندا۔ گانے سݨدے ہن، وچ گانا لڳے پئے ہوندے ہن، بندہ مستی پکڑ گھندا ہک وچ، مزہ آ ویندا ریڈیو سݨݨ دا۔ اڄ موبائل آ ڳئے، ہوں موبائل کن انٹرنیٹ پیک نہ لوا سڳدے ہاسے۔ تے اے چیزاں کن ہن۔ لیکن اڄ موبائل آ ڳئے، ہݨ ریڈیو کوں میرے خیال ہے کتی سال تھی ڳئے میں ریڈیو کوں آن تک نہیں کیتا۔ اے ݙیکھ گھنو۔ کیوں جو اوندے ٻئے ذرائع آ ڳئے نا، ریڈیو دی نسبت جیڑھے زیادہ تیز ترین ہن۔ ٹھیک ہے سائیں، مہربانی ہے، وسدے رہو، آباد رہو، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔